Tu manges chez tes parents ou là, et ta maman te fait ton plat préféré. Sauf il suffit qu'elle modifie un tout petit peu la recette. Ça y est, ma bqatch, c'est pas la même chose. راح كلش تزيد لك un ingrédient ما بقاش n'est plus le plat هذاك اللي كنت ناوي تاكله صح ولا لا كيما حنا المحجوبه كل ما ديرهاش بالشحمه ما تسماش محجوبه من الاخر لا كلام مزيان فوالا هم les artistes يعرفوا لها c'est ça et ben c'est justement ça Huma qu'est-ce qu'ils ont fait ils ont changé la recette. Donc, quand une marque qui m'a Coca, on a changé la recette, les clients, la première chose, tu goûtes et tu te rends compte que le goût n'est pas le même ou ça ne te plaît pas. Donc, les ventes de Coca ont chuté. Aujourd'hui, beaucoup de gens pensent que c'était une erreur marketing. Il y a la stratégie qui a les ventes. Au début, les ventes de Pepsi, puisque c'est les parts de marché de Coca, les Datum Pepsi. Au bout d'un certain moment, il y a déjà avec les États-Unis, tu peux faire des manifestations وحدك, دير مسيرة وحدك, ترفد بلاكا ودير مسيرة ودور. Et ben il y a des gens qui بداو يديروا des manifestations في امريكان في طريق à New York, à Los Angeles, à San Francisco. Rendez-nous notre Coca, رجعوا لنا Coca تاعنا. Bon, il y a eu du lobbying et effectivement, Lamine Yahyaoui, c'est Coca-Cola qui ont rendu le Père Noël rouge et blanc. Effectivement, une autre utilisation, t'as le neuromarketing. Donc, au bout d'un moment, il y a eu une déclaration d'un général de l'armée américaine. Sauf, imagine, bon, c'est du lobbying, c'est des gens qui ont été payés pour aller sur ça. Au film américain, c'est une activité qui est légale, le lobbying. Il y a des gens dont c'est le métier, carte de visite au collège en toute transparence. Un général de l'armée américaine qui prend la parole pour dire à la télévision chaque soldat, كل جندي أمريكي اللي راهو في بقاع العالم خرج باش يدافع على الحرية تاع الولايات المتحدة الأمريكية في حقه أنه يستفايد من كوكاكولا اللي هو c'est un patrimoine تراث تاع الوطن الامريكي la nation الامه الامريكيه ولا التراث ولا il y a eu un sénateur américain qui a pris la parole في السينات باش نتفاهموا جمال le congrès américain et le sénat يتجمعوا une fois tous les 2 ans. C'est une fois tous les 2 ans. Et il a trouvé le temps de parler de Coca-Cola في السينات. انطقوا قال لهم si Coca-Cola استغل مليحه si Coca-Cola n'est plus capable de faire du Coca-Cola خليونا احنا كحكومه on va reprendre la marque. Tu imagines depuis quand dans un pays aussi libéral رأسمالية هذيك الليبرالية تاع امريكان وين ان ريبريزونطون تاع الحكومه الامريكيه يقول لك حنا كحكومه راح نستثمروا ونديروا ان برودوي. هذا سي لو بوفوار دي لوبيست. هنا que fait Coca-Cola. Il y a le porte-parole تاعهم qui passe à la télévision قال لك فهمنا on a compris qu'on a fait une erreur. شوف مليحه l'ancienne recette la recette القديمه ils ont insisté sur القديمه la recette القديمه تاع Coca-Cola on va la remettre sur le marché وسميناها Coca-Cola classique. سما شري قرعه كوكا مازالها بلا nouvelle recette d'accord ou l'ancienne recette هذيك اللي انت راك تريكلامي عليها سمينا لها Coca-Cola classique d'accord. ربي يبارك واش صرا البيبسي ثم على وجه ربي اسنا برك زادوا خرجوا الناس non seulement on veut la recette authentique تاع Coca-Cola mais en plus l'emballage تاعها وعلاش parce que le goût est associé au visuel. ما تقدرش انا تحط لي la nouvelle recette في l'ancienne canette
كاينه ou la recette اللي نحبها انا ما تحطهاش في un emballage. D'ailleurs la stratégie تاعهم ils l'ont poussé au maximum. L'emballage كنت تروحوا تشوفوا في جوجل ايماج دير كوكا-كولا كلاسيك 80s تاع les années 80 داروا لها واحد ديزاين يا جمال قديم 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 et c'était fait exprès. Alors à ce moment-là يعاود يخرج le porte-parole de Coca-Cola et il fait une déclaration يقول لك on a enfin compris nous avons commis une grande erreur سمحوا لنا مليح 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 رانا رجعنا لو كوكا-كولا بلا recette تاعو بلامبالاج تاعو. شوف les ventes تاع كوكا للسما صاروخ they rocketed. J'imagine Pepsi عاودوا ولاو plus ou moins les chiffres de vente تاعهم. Voilà ce qui se passe quand tu prends la programmation neurolinguistique ou tu as la communication, le commercial, la vente, la publicité. Imagine ce que ça donne la politique. انا نكوبي اللايف على بالك ليكيب سمحونا رانا والله ما رانا ناسيين كيستيون اقسم بالله غير باذن الله تعالى كيستيون بار كيستيون والله غير باذن الله تعالى برك ما نقدروش ندخلوا لي كيستيون في النص باش ما نتشعبوش هكا يا اخ مختي قال شي. Avec Jamal, quand je donne des conférences sur la PNL, l'exemple que je donne tout le temps, c'est juste le choix hadak في Matrix, la pilule bleue et la pilule rouge. Le choix hadak شفت le film Matrix. ما خاطيني الفيلمات حبست. Ah bon, d'accord. ما والله ملي وليت نقرا على السوب كونسيون بزاف وكل شيء نحيت لي فيلم نحيت الاخبار نحيت على الحوايج كل نحيت والله. Et pourtant, Jamal, على بالك les films c'est un comment dire un excellent indicateur à l'utilisation de la PNL dans le monde actuel. Et qui trouve des séries qui m'a The Mentalist ou la Lie to Me. Il y a énormément de films. J'en avais parlé récemment sur un autre live. Il y a un film que j'ai vu récemment avec les enfants. Oui, Hicham Mess est en train de dire Matrix est plus un documentaire qu'un film. Hicham, je suis entièrement d'accord avec toi, mon ami. Le film Matrix est basé sur une théorie. Sur une théorie qui est tout à fait plausible. Très rapidement, Jamal, si tu permets. C'est vrai. Très bien, Jamal, imagine les neurochirurgiens qui opéraient le mort. Avec ils ما يديرولوش l'anesthésie parce que المخ ما عندوش إحساس ما يحس بوالو. Tu peux avoir des sensations dans ton doigt, tu peux avoir des sensations dans ton nez, dans tes oreilles, dans tes pieds, dans tes épaules, mais le مخ ما يحس بوالو. D'ailleurs, la plupart des opérations de la neurochirurgie يديروا لهم l'anesthésie locale ولا يديروها sous hypnose. غير يفتحوا برك. Une fois qu'ils ont ouvert, le cerveau est complètement isolé du monde extérieur. Le cerveau met en cache les informations. برك يا نجيب اسمح لي قاطعتك فرصه قد سخت باش نحمدوا ربي تاع الصح نحمدوا ربي على الانطلاق والله غير الحمد لله يا ربي الكريم والله الحمد لله. في لقطه كيما هكا كي تشوف ناس تدروغي كي تشوف ناس تزطل كي تشوف ناس تفلق في روحها بلا كون جا واعيين بهالهضره الهضره اللي كتقول فيها اقسم بالله ماشي هما مخهم ما يقدرش يخليهم يفلقوه. Tu sais Jamal, شفت كي تحكي على الادمان على لا دروغ et tout, les sensations هذوك تاع la drogue, tu peux les créer toi-même بلا ما تروح voilà, n'est-ce pas, sans prendre de substance ou les réactions donc les hallucinations et tout, tu peux les créer par toi-même. كاينه une citation تاع ميلتون إريكسون يقول لك your brain thinks faster than you think. Your brain thinks faster than you think. Votre cerveau réfléchit plus vite. Alors هنا كاين une ambiguïté في le langage et c'est fait exprès. عندها زوج معنات. Le premier c'est que le cerveau تاعك يفكر plus rapidement عليك انت.
Ou le deuxième sens, c'est que le cerveau تاعك يفكر أكثر من اللي أنت راك ناوي عليه بلي يفكر. Ça va. الحمد لله والله غير الحمد لله يا ربي لاني متلاقى كمل يا نجيب. Alors, le cerveau est complètement isolé du monde extérieur. راهو عايش هنا داخل الجمجمة où il n'a aucune information de première main. Gagne les informations تاعو de deuxième main. Le fameux VACOG, le visuel auditif kinesthésique, les 5 sens, الحواس الخمس. ودوكا لو كان نروحوا في الديتاي تاع الحواس الخمس. Si je te serre la main, Jamal, qui يخلص le confinement وتروح الكورونا et ainsi de suite. D'accord, نتخمسوا انا وياك. باش نعرف انا باللي خمست معاك. باش نعرف انا باللي خمست معاك, il faudrait que au moment où ma main touche la tienne, les terminaisons nerveuses اللي كاين هنا يجوزوا un signal électrique à travers le système nerveux تاعي, يجوز للcerveau, d'accord, sous forme d'impulsion électrique, des 0 et des 1 كيما في l'ordinateur, d'accord, باش le cerveau va l'interpréter comme étant un toucher, d'accord, la même chose qui des fractions de seconde تما بواحد لا فيتاس ما تصورش شحال. C'est clair. Le cerveau humain analyse des millions d'informations à la fois. برك il a ses stratégies باش ما يشوفش, c'est tout. عنده ثلاثة أنا. On va revenir vers les stratégies هادو. Donc le seul moyen باش نعرف باللي j'ai touché ta main, c'est que un signal électrique, سيالة العصبية كاع قريناها في un signal électrique يروح للcerveau, il est réinterprété. كي يتكلم معايا c'est la même chose, دبدبات هوائية يجوا التامبون تاعي, ça va vers le marteau et l'enclume, ça se transforme tous les دبدبات كهربائية كيف تروح le cerveau. Même chose avec le goût, الحلي ما جمال هذه ça fait longtemps. C'est les papilles gustatives, les capteurs هذوك اللي راهم sur la langue. الله فكرت في دراسة الوصية الباك. Alors, exact. Donc, ce sont des signaux électriques qui rejoignent le cerveau. Et quand le cerveau il va interpréter, on vient de serrer la main à quelqu'un ou on vient d'entendre une chanson, et ainsi de suite. Ça veut dire que le signal électrique, et si on manipule le signal électrique, le cerveau يقدر يآمن بحوايج اللي ما existéوش. لعب déjà Counter-Strike جمال. نعم. Counter-Strike Half-Life. Bien sûr, كنت مريت بالكونتر-Strike. كانوا يسموني نوساوند بليز. انا لو كان نقول لك انا لو لا والله غير ما نقولهولكش خير. والله غير تقول حلفت بربي. قول باش نتكرروا بك. قول. انا كان عندي شنو بيرسوناج فيها الفلاك, البيرسوناج هذاك بالكوستيم غري ويضرب. انا لارم بريفيري تاعي سيتي الراشكلو. يا رب العالمين. والبسودو تاعي شريف مسعديه اللي سي ان انسيان تاع الافلام تاع بكري الديناصورات هذوك تاع بكري. دونك كي تكون تلعب ان جو ان ريزو. tiens نحكي لكم هذه une anecdote authentique. واحد العام c'était en 2001, on a joué pendant toute la nuit في سيبر تاع واحد صاحبي محمد الله يذكره بالخير, كان عنده ان سيبر في بجايه اسمه لو سيبربر. On avait joué toute la nuit. الصباح aux environs de 7h du matin خرجنا pour prendre un café au lit في القهوة. كان معنا un ami اسمه فيصل. En face, sur la table qui était en face, il y avait des lycéens. وكانوا عندهم شفت les pointeurs laser هذوك les porte-clés. تاع بكري يا اكزاكت. ضربونا بالبوينتر هذاك فوق الطابله. صاحبنا فيصل قلب الطابله. وعلاش؟ شفال الار بي جي هذيك الحمراء هذيك بالفيزور قلب الطابله. اكزاكت. فوالا قلب الطابله. ماشي قلب الطابله الفونكسيون تاعو اللي ديتاكتها باللي نسبها للهالف لايف. Parce que toute la nuit هو في الكومبا, n'est-ce pas, toute la nuit. Donc il y a eu une programmation toute la nuit. Et il y a encore une chose, je ne fais qu'encore une fois la citation avec c'est un réflexe pavlovien effectivement Nabil. Oui, il s'agit de Tomahawk effectivement Rachid.
exactement, c'est lui, بالضبط, tu l'as capté, Rachid. Donc la citation d'Hamilton Erickson qui disait Your brain thinks faster than you think. L'inconscient تاعنا اللاواعي on l'appelle اللاواعي ماشي باسكو هو ما عندوش وعي باسكو حنا ما عندناش وعي le fonctionnement تاعو. Bon, بلا PNL عندك وعي, il y a pas de problème. Vous pouvez comprendre le fonctionnement تاعو. العقل اللاواعي la réaction تاعو elle est beaucoup plus rapide. سبحان الله. ومن بعد يجي العقل الواعي اي لي لوجيك. نوض في الليل جمال باش تروح لا سال دو بان, تمشي في الكولوار, تشوف حاجه كحله صغيره وكحله تمشي. لو بروميير ريفلكس تاعك si tu as des claquettes c'est de l'écraser. اصبر كي تلقى خلعت. لا هذاك بوش لاغم هذاك. كي قلت لي حاجه كحله كبيره تمشي انا قلت جني. لا صغيره كبيره هكذا قرلو. جمال لي جون اللي يخافوا القرلو يشوفوا هكذا انا واحد من الناس يخاف القرلو. فكري كنت نخاف. مالا نتلاقاو انا وياك نتلاقاو نفريو باذن الله تعالى. Alors, tu te réveilles la nuit, tu fais la salle de bain, il y a un cafard qui traverse le couloir. Le premier réflexe, soit tu t'afsou, soit tu t'ahra, en fonction de la programmation, d'accord. Une fois afstou, le temps aller tchoufou chafist. Il a que dans un quartier où il y a une namous. Il y a quelque chose qui passe, premier réflexe, hop. ولا تضرب داكور. وحنا بسلامتنا احنا بسلامتنا الجزائر ما فيهاش خلاص الناموس الحمد لله يعني. با دو تو شويه برك شويه وترانكيل يقادر يعني يخليك ترقد وكل شيء. الله فيه خلقه سنة الله فيه خلقه سماه. اكزاكتومون الوغ انت قتلت الناموس دونك سي ان ريفلكس كي تشوف تلقى بلي فينالمون دبانه بعد سنه تعرف روحك, n'est-ce pas? En fait, le réflexe هذاك est un réflexe qui est guidé par l'inconscient. Et heureusement qu'il existe. تمشي بالطريق, il y a quelque chose qui tombe, tu t'écartes, تهرب. ومن بعد تخمم. Est-ce que واش طاح من البالكون, est-ce que c'était un pot تاع noir qui m'a des pots derrière, est-ce que c'était un pot تاع noir ou là est-ce que c'était un morceau de polystyrène donc حاجه ما فيهاش يعني مضره. Mais la première réaction تاعك c'est d'échapper d'abord, ça c'est un réflexe, puis de réfléchir. نجيب des accidents. تفضل. اسمح لي بالك انا حنحكيو في نفس الموضوع. الحمد لله يا ربي موضوع فري خلع يا جدك. نحمد الله تعالى ونشكره والله يعافينا ويعافي كل مؤمن ويشفي كل مؤمن ان شاء الله. ما بلي ما مش مؤمنين ربي يشافيهم ان شاء الله. امين ان شاء الله امين. كنا صغار يقول لك باللي بقيت الشر كون يتقاس النخاع الشوكي نتاعك هذا الشيء كله يروح الله يعافينا. La colonne vertébrale. La colonne vertébrale, c'est ce qui permet d'envoyer donc le flux électrique vers les membres. Effectivement, on peut se retrouver paralysé. On peut, effectivement, quand la cause est physiologique, mais ce qu'il y a, c'est que des fois, Jamal, il y a des paralysies qui sont de l'ordre du mental. Il y a des gens qui se retrouvent paralysés après un accident, par exemple. Ils diront tous les examens physiologiques qu'il faut, tout le corps fonctionne sans aucun problème. Des attaques de panique, des fois des paralysies faciales à l'issue d'une dispute, par exemple. Avec les gens qui ont tendance à s'évanouir dans certaines circonstances ou avoir de l'hyperventilation, il n'y a aucune cause physiologique à ce moment-là. On peut intervenir en utilisant la PNL, en utilisant l'hypnose. Il y a quelqu'un, donc Oussama Chiha, il donne une remarque. Donc, selon cette PNL, on peut créer des super soldats sans peur. Ils ont été créés, Oussama. Le conditionnement dans toutes les armées du monde a toujours existé. Toujours. L'Empire romain,
Le conditionnement a toujours existé. Ce qu'il y a, c'est qu'avec la précision, les jabtaha, la PNL depuis les années 70, le conditionnement est en train de devenir de plus en plus précis. Win Bekri, les techniques qui étaient utilisées sur 1000 soldats, تقدر تقنع 200 دوكا تقدر تقنع. On parle d'un ratio de 96 à 98% de taux d'efficacité à la PNL, surtout quand elle est couplée à de l'hypnose. Ce qu'il faut savoir aussi, c'est que dans beaucoup d'organisations militaires, on n'utilise pas uniquement la PNL et l'hypnose, on utilise la PNL, l'hypnose et un certain nombre de substances chimiques qui font que KNAS ينوض يدير ميسيون وعاود يولي للدار وما شفع على والو. Et ce sont comment dire, des techniques de PNL qui sont utilisées. Burke, il y a une altération chimique du cerveau. C'est pas très éthique, mais bon, c'est ça. Voilà. الله غير نجيب ربي يبارك. نجيب خويا برك ما عندي واحد البوان الله يجازيك. هذه كيف عندك كاين خايف منكم وحاشم نهضر، خليوني نهضر شويه الله يجازيكم والله على وجه ربي. مي والله غير باذن الله لازم نقراو لي كيستيون كامله نجيبه امانه عند ربي يا خويا. انا والله ما نقدر نخلي انسان كتب وما نمدش هذيك لا فالور تاع ما فيش الكيستيون. لا عيب عليا وحرام علينا. باذن الله هي ليكيب كيستيون بار كيستيون بربي ان شاء الله. نجيب عندك انا كاين واحد لي تروك ديفلوبيتهم وحدي في مخي على باليش قادر نكون صحيح فيهم كيما قادر نكون 100% غلط ما قريتهمش في كتاب ولا. نجيب انا انسان اللي انتريسي، شوف ماشي غير انتريسي، مريض بلا كولتور افريكان، في لي شوميز، في شعري، في دمي، في غنايا اكفان. وكاين واحد الحاجه اللي كيما الريغي، موسيقى الريغي وي. وكاين واحد الموسيقى يقولوا لها القناوه. وي يا خويا وي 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 القناوه يا نجيب. القناوه الانسان اللي شغل مريض بها كي تحطني في قعده تاع قناوه، هذا اللي تشوف فيه زعما جمال الرزين وهكا يحكي بالعقل ما يوليش خلاص جمال اللي في قعده قناوه. حوشت نعرف علاج بصح اخويا انا لا باك شت هذيك نحكيك لا هذيك تاع تتهول تخرج ديكونيكتي خلاص. حوشت نعرف وش هو زعما الشيء اللي يخليني انا ويخلي اي انسان يقدر يدير ديجا سون فير اتونسيون، يدير الحوايج اللي ما يقدرش يديرهم قدام الناس. وش هو ديزينيبيسيون؟ لا ديزينيبيسيون سما الحوايج اللي كانوا يشدوا فيك يخلوك تتحكم في نفسك اون سوسيتي. سي سا ديجاجي كامل. دقيقه برك جمال تفضل. بعد قلت زعما دوكا اي واحد 210 اللي راهم يتفرجوا نتايا انا كامل يا نروحوا لواحد زعما كنقولوا له يا روح في نص الطريق ونوض تعيط ونوض دير هكا ونوض تخبط ونوض تشطح ودير واش راك حاب تعرى قطع دير واش راك حاب. يقول لك واش بيك باغي يقولوا عليا باصر. عندك انا نجيب عندك اقسم لك بالله بار اكسبيريونس ما قريتها في حتى كتاب مع روحي. واش لقيت باللي الانسان دقيقه برك نكمل الفكره وقول لي واش راك حاب. لقيت باللي الانسان يا نجيب انسان من عند ربي. الله اعلم ما كان حتى انسان السوب كونسيون تاعو ماوش هاز كيما نقولوا قصدي هاز رافد، هاز كيما نقولوا هاز بالك واحد الوقت عيطوا عليك وبلعتها بغيت تضرب واحد وما قدرتش، بغيت تسب، بغيت تعيط، بغيت تخرجهم وبلعتها، بالك حقروك، بالك الاستاذ تاعك زعما في الابتدائي يسبك رخصك وحشمت قدام 40 تلميذ بلعتها، بالك حتى كي ما كنتش كونسيون، كي ما كانش خلاص لا كونسيونس، كي كنت بالك مولا عامين، بالك والديك داروا لك حاجه اللي لانكونسيون تاعك راهي مسوف كارديا فيه بصح انت ما تعرفهاش ما باوش هي. هذه الامور كامل يا سي نجيب بالك الله اعلم يولدونا واحد الحوايج اللي بالك يعطلونا في حياتنا، ما يخليوناش زعما نكونوا برودكتيف مليح، ما يخليوناش ما على بالناش واش راهم دايرين هاد الامور.
ديجا ما نعرفوهمش واش هما الامور اللي مدفونين في السوب كونسيون تاعنا صح. وبزاف من الناس ماهيش ديجا كونسيون بالانكونسيون تاعها. انا ديما واش نقول، انا نجيب نقول باللي الانسان قصدي الكونسيون هو الانسان. الكونسيون اللي راهو ماهوش كونسيون بالانكونسيون تاعو غير ما يسميش روحو كونسيون. ما يقولش انا فهمتني. سما الانسان الواعي اللي ماهوش واعي بالعقل اللاواعي نتاعو ما يقولش انا راني واعي. بيسك انا دوكا صايم بالك انا جيب خويا دوكا احنا ملي كنا صغار يقول لك ربي يميز الانسان عن الحيوان بالعقل، ربي يميز الانسان عن الحيوان بالعقل. بدي بوزي كيستيون شو هو العقل؟ اسك العقل هو المخ هذاك المجسم، ولا العقل حاجه وش هي سيستم ويندوز كيما البيسي هذا؟ وش هو هذا العقل؟ سيستم ديكسبلوطاسيون. فهمت؟ ذوك الى العقل هو هذاك العضله، او ما من القط ما من القرد ما من الفرخ اللي مربي عنده مخ عنده عقل. سما واش تلقى يا نجيب خويا باللي ربي سبحانه الكريم وحده ولا شريك له ميز الانسان على باقي المخلوقات بالسيستم اللي في العقل ماشي بالعقل. ومن بعد انت واش تجي تضرب تلقى باللي راي ما تاع ناس كيما نقولوا نص خلق ربي كامل ماوش كونسيون بسيستم تاع مخو. كلي انت تعطيني بيسي وما تعطينيش اللونغاج اللي باش نبروغرامي باش نحل جوجل كروم باش هاك فاهم كيفاش. اكزاكت. سما واش راه ندير انا ما رانيش راح نستعمل البيسي هذا استعمال حسن. ابعد يا نجيب خويا ربي يعيشك اسمح لي الا طولت نولي نقول علاش كاين انسان مولا 30 سنه ربي يبارك كيما ربي يبارك انسان ما شاء بسم الله ما شاء الله كيما نتايا كيما اللي فات وكيما ناسين بلوار كيما بزاف ناس كيما حكيم تاع البارح. علاش كاين انسان 25 سنه 34 سنه ناجح ربي يبارك عنده صوارد متزوج عنده وليدات يتهلا في صحته الا كان يتكيف تلقاه حبس الدخان كيما انا واحد من الناس اللي الحمد لله يا ربي قدرني ربي وحبست الدخان. ستاردك ربي يجازي والله غير كل شويه يدور فلاطات وبربي ان شاء الله ندير فيديو نبارطاجي معكم ليكسبيريونس تاعي. سا سخي اون بون شوز جمال. كل واحد اللي سي تو بيرمي غير هذه برك ونخليك تكمل. شاك بيرسون كل واحد اللي دار اللي كي ا يو اون اكسبيريونس ونجح فيها سي اون اوبليغاسيون عليه يبارطاجيها. سي اون اوبليغاسيون. Tu as réussi. شوف il y a des millions de gens اللي يتعناو اللي تنضروا بالاديكسيون الادمان هذا تاع الدخان. Toi tu as réussi à arrêter tout seul. Il est de ton devoir de partager d'expliquer comment tu as fait. والله غير نقول لك انا نقول لك هذه بين قوسين ونزرب نغلقوا في البلاصه بيسك راني حاب نقرا كامل لي كيسيون تاع الناس باذن الله تعالى. الدخان اقسم لك بالله العلي العظيم شفت هذيك الريه الفاسده هذيك الريه المحروقه اللي يرسموها لنا والله اللي هو ربي لو كان شافوها حاجه تخليك انت تحبس الدخان اقسم بالله لا يديروها. وشفت هذاك لو ميساج هذاك تاع التدخين شفت هذاك الميساج تاع التدخين يضر بصحتكم ويقلل من قدرتكم وما على باليش. اقسم بالله اللي هو ربي الكريم كون شافوهم حاجه تخليك انت تحبس الدخان والله اللي هو ربي لا يديروها في الباكين تاعهم. كي شافوها حاجه ما تخليكش تحبسوا عليها دار. وانا الشيء اللي خلاني نحبس الدخان انا بابا الله يرحمه مات يا جدك نشوف فيه بابا مات بالدخان وما حبسش عليه. نعطيك انا بالنسبه لي الشيء اللي او كان سبحان الله بعد ملي تبع وزيد خمام الحمد لله يا ربي كنت سبا في حبس الدخان. انا جيبه كل شراوي يدور في المخ من الاخر صاحبي. انا واش درت رحت زعما كلي رحت للفيتور رحت حبيت نشوف روحي انا كون يزيد لي ربي 20 طون ولا 30 طون كيفاش قادر نكون زعما وانا كل يوم يا جدك كنت تكيف 3 باكي بار جور واش بيك هذاك انسان ناس ملاح ما يصطل ما يشرب ما يلوح الدواء كيف 3 باكي بار جور ويحبس اتليت دو بيرفورمانس في الدخان. اقسم بالله غير شميني الله يعافينا الحمد لله يا ربي. روح شغل من بعد ان شاء الله ندير لها فيديو كي تروح للفيوتور بمخك باسكو بمخك مادام ربي يقدرك تيماجيني زعما تقدر تتخيل روحك زعما شغل وما تبعش هذاك اللي يقولك تخيل روحك صياد وتخيل روحك كطير في السماء. لا تخيل روحك زعما انت دوكا كنت تبقى تتكيف زعما حيزيد لك ربي 30 سنه وتبقى كل يوم تشري 2 باكي بار جور زعما من على 30 سنه كيفاش قادر حتكون انت نقسم لك بربي. وسيرتو
انا واحد من الناس اعوذ بالله كنت انا عندي واحد الحاجه في حياتي اللي فري حاب نديرها باذن الله. انا اجيب لي هي حاب يا خويا نبدل بالنسبه لي قادر كيما بالك ضحكوا عليك واحد الوقت بالك